السلام علیکم۔ ابشی قصہ گلائشے آخری قسمت ایشی۔ تنے دیم انت کہ پد بچک گپت و ہمے چلے کہ پریے بوتگ، بچک ہمیشی پیش داریتی، گوشیت، تو اے چلے پجا کارے، ہاں؟ تاندے ونتگ، پد دیما۔ گڑ پری چاریت، ہو، اے و ہما چل انت۔ گڑ جواب دنت، گوشیت، ہاں، اے من چل تر کئے داتگ؟ اے من چل تر کئے داتگ؟ اے بچک پری ء جواب نہ دنت۔ پد بچک گوشیت، پری، تو وتی انارک ء بچار، یک ٹپے ہست انت۔ پد پری آدینک ء در کنت و چاریت انت کہ چہ یکے منی انارک ء گٹے گپتگ و اے ٹپ انت۔ گٹے گپتگ و اے ٹپ انت۔ پرچہ کہ اے نیام ء واب بوتگ۔ اے نیام ء واب بوتگ، گڑ بچک گوشیت، من اے وڑ تئی کرا اتکگاں، تو واب بوتگ ئے، تئی انارکاں من گٹے گپتگ و تئی دست ء چلے من در کتگ و اے ہم من بوتگاں کہ تئی کلات ء اتکگاں۔ گڑ پری بچک ء رنگ و دلاوری سرا عاشق بیت۔ عاشق بیت و پری را اے بچک بے کساس دوست بیت۔ گڑ پری بچک ء گوشیت، تئی مطلب چی بوتگ؟ بچک گوشیت، اے مطلب ء واسطہ ما کاگد نوشتہ کتگ و تئی بالشت ء چیرا ایر کتگ، تو اے کاگد ء را چارتگ ہاں؟ گڑ پری گوشی، ہو، ما چارتگ۔ تو اے کاگد ء تہا گوشتگ کہ من پت ء یک وابے دیستگ، اے واب ء تہا سئے شپ و سئے روچ بیت۔ اے واب ء تہا سئے شپ و روچ بیت۔ بچک گوشیت، شر انت، واب ء مانا چی انت؟ پری گوشی، من ترا چو اے وڑا اد نہ گوشاں، من ترا چو اے وڑا اد نہ گوشاں گوں۔ تو چوش کن، کلات ء تہا بیا، من اے واب ء مانا ء ترا گوشاں۔ گڑ بچک گوشیت، شر انت، من کایاں تئی کلات ء۔ پری روت انت وتی کلات ء نیمگ ء، بچک واتر بیت انت، کئیت انت پت ء نیمگ ء و پت ء را گوشی، ابا، تئی ہما واب ء مانا ء واسطہ ما پری ء گوشتگ، پدا منی کلات ء بیت، ترا واب ء مانا ء گوشاں گوں۔ پت گل و بال بیت و گوشی، شریں، شریں ابا، تو منی واب ء مانا ء در کن، من سک پریشان کتگ۔ گڑا بچک روت وتی مات ء کرا و وتی مات ء را اجازت کنت، دیم پہ ابشے ء نیمگ ء روت انت۔ وہدے کہ بچک ابشے ء کرا سر بیت، گڑا ابشے گوشیت، تو سک باز دیر کتگ۔ حال کن باریں حیر انت؟ گڑا بچک گوشیت، ہو، ابشہ جان، حیر انت۔ ہمے پری مرچی اتکگ منی پت ء کرا و منی پت ء را وتی دزی کتگ۔ وہدے کہ من وتی مات ء کرا رستاں، من چاراں منی پت ہمودا انت، گریوگا انت۔ من حیران بوتاں، منی پت ء چی انت گریوگا انت۔ گڑا من جست کت، ہاں ابا، ترا چی انت؟ گڑا پت منی کرا اے پری ء درائیں کسہاں کتا۔ پدا من شتاں پری ء کرا۔ من ہمے چلہ ء پیش داشت۔ گڑا پری حیران بوت۔ من سرجمیں کسہ پری ءِ کرا کت انت و گڑا پدا من پری ءَ گوشت، پری گوشت منا بیا منی کلات ءِ نیمگ ءَ، تئی پت ءِ واب ءِ مانا ءَ گوشاں گوں۔ گڑا اے حبشہ زانت کہ پری ءَ را بچک دوست بوتگ کہ بچک وتی کلات ءَ لوٹائینیتی۔ حبشہ گوشی بچک ءَ را گوشی، اے پری تئی سرا عاشق انت۔ گڑا بچک گوشیت، حبشہ جان، من اے پری کرا روگ ءَ ترسگ ءَ انت۔ اے باریں من چون کنت؟ من چوش کہ وتی پت ءِ واب ءِ مانا در کنگی انت۔ گڑا من تہنا پری نیمگ ءَ روگ ءَ ترسیت۔ باریں من چون کناں؟ منی دو برات منی دوئیں براتاں نوں گنوک و گنگ کتگ انت۔ نوں من ایوک ءَ پری ءِ کرا روگ ءَ ترسگ ءَ آں۔ نوں تو چے گوش ئے حبشہ جان؟ حبشہ گوشی، ہو، تو اے گپ ءَ راست گوش ئے۔ پری سرا ہچ باور نہ بیت۔ اگہ من گون مہ باں، باریں ترا چون کنت۔ بس شر انت، من و جنک تئی ہمراہی ءَ، تئی ہمراہداری ءَ کنیں، تاکہ ترا پری نقصانے مہ دنت۔ چوناہا اے پری ءَ من زاناں۔ اے وہدے کہ من ءَ تئی ہمراہی ءَ بگندیت، گڑا ترا ہچ کت نہ کنت۔ نوں تو ہچ وترا پریشان مہ کن۔ من تئی گوما کایاں گوں۔ گڑا بچک گوشی، شر انت حبشہ جان، گڑا چہ ادا در کپیں دیم پہ پری ءِ نیمگ ءَ۔ گڑا روان بنت سیناں۔ آ سئے شپ و سئے روچ راہ بنت۔ اے وہداں پری ہما بچک ءِ راہ ءَ چارگ ءَ بیت کہ کدی کئیت انت، کہ کدی کئیت انت منی کرا۔ چوش کہ اے پری بچک ءَ را ودار ءَ بیت انت، وہدے کہ حبشہ بچک و جنک ءَ نزیک بنت، گڑا پری چاریت، ہمیش انت منی مرید ہم گون انت و یک بلاہے ہم گون انت۔ اے بلاہ حبشہ بیت۔ حبشہ و پری یکے دومی باز پجاروک بنت۔ وہدے اے پری ءِ کرا سر بنت، گڑا حبشہ پری ءَ سلام دنت۔ ہمد ءَ نندیت، گڑا بچک گوشیت، تو منا ہمود ءَ اے گوشتگ کہ تو منی کلات ءِ تہا بیا، من تئی پت ءِ واب ءِ مانا ءَ در کناں۔ شر انت، نوں اتکگاں۔ گڑا من بگوش منی پت ءِ واب ءِ مانا چی انت؟ چوش کہ اے پری ءَ بچک سک دوست انت۔ گڑا پری گوشیت، من تئی پت ءِ واب ءَ ہما شرط ءَ مانا کناں کہ تو منی یک شرطے واہگے پورا کن ئے۔ ادا انچو حبشہ جستی کنت، پری تئی شرط ادا چی انت؟ اے بچک وتی پت ءِ واب ءِ مانا ءِ کنگ ءِ واستہ تئی نیمگ ءَ ما آورتگ، تئی چونیں شرطے ہاں؟ گڈا پری گوشیت، من اے وہد ءَ واب بوتگاں، من ءَ پاسبانے بوتگ، آ کچکے بوتگ۔ منی ہمے کچک ءَ را اے بچک کشتگ۔ دومی منی ہمے مولدیں جنکے بوتگ، اے جنک ءَ را دزتگی۔ سیمی منی دست ءِ چلئی برتگ۔ نوں تو وت حبشہ بگوش، ادا منی قصور چی انت؟ اے بچک ءِ گونا من چوش کتگ۔ گڑا حبشہ جواب دنت، گوشیت، اناں، اناں، بانک پری، ادا تو ہم اے بچک ءِ قصور ءَ گون ئے۔ اے بچک اولی سر ءَ تئی نیمگ ءَ آیگ ءَ بوتگ، تئی کچک ءَ دیم ءَ روگ ءَ نہ اشتگ۔ گڑا ایشی ءَ سے پسی پادگ گوشت داتگ۔ اے انگت ءَ تئی کچک ءَ ہم دیم روگ ءَ نہ اشتگ۔ اے گپ تو وت ہم گوشتگ کہ ہر کس ءَ را من کارے بیت انت، آ منی کچک ءَ را پسی پادے بدنت، گڑا نوں منی نیمگ ءَ اتک کنت۔ کچک ءَ اے بچک ءَ را پہ تو رسگ ءَ نہ اشتگ، گڑا اے نوں مجبور بوتگ تئی کچکے کشتگی۔ دومی گپ ایش انت، تئی مولدیں جنک ءَ، گڑا اے بچک کہ اتکگ ابل سر ءَ گوں ہمے مولد ءَ دچار کپتگ۔ تئی جست کتگ، گڑا گوشتگی پری واب انت۔ پدا ہمے جست کتگ، پری کدی واب ءَ پاد کیت؟ گڑا تئی مولد گوشتگ، پری ءَ یک سالے چہ پد نوں پاد کیت۔ اد تئی مولد وت گوں اے بچک ءَ اتکگ۔ اتکگ منی لوگ ءَ۔ من اے بچک ءَ را ہمدا دیستگ ءُ منی دوست بوتگ۔ ہمے جاہ کہ منی لوگ انت، اے دوئیناں منی سک باز کار شر کتگ۔ اد پری گوشیت، ترا یات بیت ہما بلا کہ منی ءُ تئی گوما جنگ کتگ؟ گڑا پری گوشیت، ہو، من ءَ یک یک ءَ یات انت، شر انت، نوں آ بلا کجا انت؟ گار انت، نوں درا نہ بیت انت، کجا شتگ؟ گڑا ہبشہ گوشیت، اے بلا ءِ ساہ، اے بچک ءُ جنک برکت ءَ من ءَ دست گپتگ۔ بچک ءُ جنک ءِ برکت ءَ من ءَ دست کپتگ۔ نوں آ مرتگ۔ گڑا ادا سرجمیں کسہ کنت۔ من اے وڑا جتگ اے بلا ءَ را۔ صحیح۔ گپ پدا من اے بچک ءَ گوشتگ کہ من پری ءِ کرا رواں، بلے من نزانتگ کہ تو تامدے ونتگ، گڑا دمانکے بعد پدا آ باقی ماندگی واناں۔